شہر دے واسی دھپ ݙے کے۔ ہائے ہائے، ہائے ہائے، واہ۔ مد چھاں گھندن، میں ݙینا چا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، خوش۔ تیݙے شہر دے واسی دھپ ݙے کے منگ چھاں گھندن، میں ݙیندا چا۔ میݙی اکھ توں لڑھدے موتیں توں بھر تھاں گھندن، میں ݙیندا چا۔ ماشاءاللہ۔ اور ہتھ پیر سکیندن ساڑ کرائیں۔ صدقے۔ کڈھ ہاں گھندن، میں ݙیندا چا۔ میکوں ساہ عاشق کوئی کوڑے نئیں، تیݙا ناں گھندن، میں ݙیندا چا۔ تاں دوستو، خوش واللہ، ہاں، خوش نا۔ بھائی۔ جیرھے تارے ہوندن تر ویندن۔ صدقے۔ کوئی جتلا پٹے نئیں ٻݙدے۔ آہا ہا ہا، واہ واہ۔ آ کلام سم سم صاحب۔ جیرھے تارے ہوندن تر ویندن، کوئی جتلا پٹے نئیں ٻݙدے۔ مہربانی سائیں، جتھ مہربانی۔ نمک حلالی یار ہوون، اتھ پیار دے سٹے نئیں ٻݙدے۔ صدقے، صدقے۔ اور ٻݙ ویندن غیرت مند عاشق۔ واہ۔ جیرھے ہوندن چٹے نئیں ٻݙدے، ارمان ہے اتھ ونڄ ٻݙے ہیں، جتھ پیر دے ڳٹے نئیں ٻݙدے۔ بہت اچھے۔ شریف بزدار صاحب، تہاکوں سلام ݙیندا ٻیٹھاں، عاشق صاحب۔ وعلیکم السلام، محبتاں سائیں۔ تہاکوں اہلاً و سہلاً برابر۔ اہلاً و سہلاً۔ محبتاں سائیں۔ وعلیکم السلام۔ اور میݙے ݙوہیں نین نماݨے ہن۔ آہا۔ تیݙے ݙوہیں نین جوشیلے ہن۔ صدقے۔ میݙا حیلہ ہا ناں نکھڑݨ دا، تیݙے انج تھیوݨ دے حیلے ہن۔ واہ واہ۔ اور میݙیاں ݙسکیاں ہن بے سر عاشق، تیݙے در تے سر سریلے ہن۔ تیݙے جھݨکیں دا ارمان نہیں، ارمان ہے چٹے تیلے ہن۔ میں فہمت۔ لكن هذا كلام أنا أشوف، هذا كلام أنا اسمه بس. طيب. هذا كل شيء يقرأ أنا ما في بالي. طيب، والله مية مية. كلام باكستاني. طيب. محبتاں سائیں، بس آخر اچ ہک غزل دے کجھ شعر۔ 2 منٹ دے پرسوں۔ تیݙی جھوک ٹھیک ہے۔ واہ۔ تیݙا مال ٹھیک ہے۔ بہت اچھے۔ تیݙی جھوک ٹھیک ہے، تیݙا مال ٹھیک ہے، تے ٻیلے دی رونق وی ایں سال ٹھیک ہے۔ بہت اچھے۔ ٻیلے دی رونق ایں سال ٹھیک ہے۔ تے ٻیلے دی رونق وی ایں سال ٹھیک ہے۔ واہ۔ اس کوئی سال۔ تیکوں آہدی ہامی، تیݙی شال گھنساں۔ ہاں۔ تیکوں آہدی ہامی، تیݙی شال گھنساں۔ آ رنگ ݙیکھ ݙساں، تیݙی شال ٹھیک ہے۔ اوہو، اوہو۔ واللہ۔ اور تیں کل فون کیتے، توں لحظہ الاݨی۔ جیو۔ تیں کل فون کیتے، توں لحظہ الاݨی۔ واہ۔ کلہوکا بیماریں دا کجھ حال ٹھیک ہے۔ آہا، آہا۔ ماشاءاللہ۔ واہ، واہ، واہ۔ تیں کل فون کیتے، توں لحظہ الاݨی۔ واہ۔ کلہوکا بیماریں دا کجھ حال ٹھیک ہے۔ واہ۔ اور غازی کوں منیندے۔ واہ واہ۔ علم کوں منیندے، غازی دا مرید اے۔ برکت بھائی، بے حد شکریہ۔ علم کوں منیندے، غازی دا مرید اے۔ علم میڑھ نیندوں، تیݙی ڳالھ ٹھیک اے۔ بہت اچھے، بہت اچھے، برکت بھائی، بے حد شکریہ۔ اور اے کہیں نال مخلص ہے بھاویں کائنا، اے کہیں نال مخلص ہے بھاویں کائنا۔ واہ۔ مگر تیݙا عاشق تیݙے نال ٹھیک ہے۔ ہاں، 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 واہ، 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 واہ۔ ٻیلے دی رونق وی ایں سال ٹھیک ہے۔ اور ہک غزل دے کجھ شعر۔ جیو۔ توں ݙکھ نماݨی دا پچھ گھنیں ہا۔ ہاں، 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 واہ، واہ، واہ۔ اوندی وہاݨی دا پچھ گھنیں ہا۔ بہت اچھے۔ توں ݙکھ نماݨی دا پچھ گھنیں ہا۔ بہت اچھے۔ اوندی وہاݨی دا پچھ گھنیں ہا۔ واہ۔ وسر وی ڳیا ہا جے ناں میݙا تاں۔ واہ۔ وسر وی ڳیا ہا جے ناں میݙا تاں، توں پیرو راݨی دا پچھ گھنیں ہا۔ صدقے۔ اور توں حال میݙا جے پچھدا ہاویں، توں حال میݙا جے پچھدا ہاویں، توں کہیں مکاݨی دا پچھ گھنیں ہا۔ کوئس، کوئس۔ واہ۔ توں خیمے جلدے ہوئے ݙیہدا رہ ڳئیں، توں خیمے جلدے ہوئے ݙیہدا رہ ڳئیں، توں حال پاݨی دا پچھ گھنیں ہا۔ بہت اچھے، زبردست۔ ڈاکٹر صاحب، یہ شعر بلا پڑھو۔ واہ، واہ، واہ۔ مہربانی۔ کوئس۔ کہ توں خیمے جلدے ہوئے ݙیہدا رہ ڳئیں۔ واہ۔ توں حال پاݨی دا پچھ گھنیں ہا۔ تختی پہ۔ عاشق جے رووݨ دا شوق ہاوی، ساݙی کہاݨی دا پچھ گھنیں ہا۔ واہ، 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 واہ۔ محبتاں دوستو، کمال۔